مرحبا بكم في هذا الفيديو. اليوم راح نهضر لكم على ليجين دونتير ليجين بوكال اون جينيرال. دونك هذه حاجه اللي تقصني بزاف عليها وحبيت نبارطاجي معكم ساجون كو هاد لا فيديو مي ابسولومون با ان بارتناريا ولا كاش راح نهضر لكم سي دي شوز كو جي اشتي موا ميم سي دي شوز كو جي تيستي اي جيم بوكو دونك حبيت نبارطاجيهم معكم ساجون كو هذه عفسه تقصني بزاف عليها سورتو في انستغرام جو لاسنيك بيوضا واش ديري لهم واش كي باش تغسلي تو سا دونك جو مي سوي دي بوكو با بارطاجي افيك فو ساجون كو جو ني سوي با بروفيسيونيل جو ني سوي با دونتيست دونك واش راني نوري لكم سي جوست انا واش استعملت واش جربت دونك لا بروميير دي شوز لي بزاف تقصيو عليها وهي اول حاجه الناس تحب تعرفها هي واش من دونتيفريس نستعمل ولا يسقسوا اول حاجه هي واش من دونتيفريس تستعملوا دونك هو هذا سانسوداين هذا سانسوداين واسمو سوان اكسترا فريش اي فرانشمون اتس ذا بيست لي سيتو جوسكيسي عندي ما جربت دي دونتيفريس ساشون كي هي هذه حاجه استعملوها كل يوم دونك عندي ما جربت اي فرانشمون سانسوداين هذا مزيتش نبدلو مازيتش نبدلو افي نورمالمون حتى بالك تخرج حاجه خير تا الي كلينيكمون بروفي بلي مليح سي با اون بيبولا مي فرانشمون جادا هذايا اللي انا نغسل به واسمو سانسوداين سوان اكسترا فريش يحافظ على لاجونسيف لاجونسيف سنسيبل ثاني لي دون سنسيبل يعالجهم دونك يعالج لي دون اللي يكونوا يوجعوا سواء كي تشربوا حاجه بارده بزاف ولا سخونه بزاف ايتو الي سونسي يعاود يعالجهم ويقوي لا ماي دي دون دونك يقويهم بيان ويعطيهم اون بلونش يبيضهم اي ثاني تيمنع السوسه ما يخليش ضروسكم وسنيكم يتسوسوا دونك جي ادوري نون سولمون تو سا اي ابارامون les dentistes le recommandent donc franchement Sensodyne elle est connue parmi enfin, les meilleures marques pour les dents et Hada Extra Fresh franchement je l'adore ensuite pour la brosse à dents que j'utilise j'utilise une brosse à dents électrique bien sûr vous n'êtes pas obligé de faire électrique n'importe quelle brosse à dents le moyen de être assez douce la laisse comme tu ne cherches pas beaucoup ou tu ne cherches pas beaucoup genre tu es juste au milieu sinon pour ma part mes dents comptent beaucoup pour moi et ça devrait compter tenez beaucoup pour vous donc شريت لهم هذه اي ثاني هذه جيت ان بو انفلونسي في لي ريزو شفتو يهضروا بزاف عليها سي براون اورال بي اي شفت بزاف عليها لي زارتيكل ملاح لي ريفيو ملاح دونك شريتها اي جام بوكو دونك هذه ما بغوصا دوني نغسل بها جام بوكو باسكو علاش الدور اي ثاني كي جا لو بو تاعها صغير دونك تلحق بارتو بين الضروس تلحق حتى لهيك دونك فوالا Et voilà, donc je l'adore et c'est celle que j'utilise en ce moment. Toujours les brosses à dents, même il y a une brosse à dents électrique, mais il y a une brosse à dents normale. Voilà, trop lourd lèche. Tout simplement parce que la brosse à dents électrique te charge et parfois n'est pas chargée et madame il se va il doit être chargé à du travail au tétra bon il est chargé chaque 5 jours chaque semaine genre mais chaque jour mais parfois tu ne sais pas quand tu reçois deux semaines ben tout d'un coup tu te fais et il doit être va ou quand mais chaque chargé franchement laisse-moi le faire brosse à dents haka ben je ne sais pas دونك اون بروسا دون نورمال ميم اذا عندكم الكتريك لازم تكون وحده نورمال في الدار يعني ماشي في الدار يعني لازم تكون عندكم وحده نورمال اي بيان سور جاي اون بروسا دون نورمال اون كاو لوتر ما كانتش مشارجيا ولا نسيت نشارجيها اي تو اي عندي اون اوتر بروسا دون هادي سي اون بروسا دون بور لا لونغ نشريها حرشه حتقولوا لي واقيل بوركوا اون بروس لا لونغ ولا بالك ما على بالكمش تو سامبلومون باسكو لا لونغ ثاني تفد بزاف لي باكتيري كي تاكلوا شاك فوا يتعمروا فوقها لي باكتيري ثاني فيها واحد لا لونغ تاعنا فيها شغل واحد العطيس حروشه هكا دونك يتخباو بيناتهم لي باكتيري دو بريفيرونس تغسلوا لا لونغ تاعكم شاك سوار ou là chaque deux jours ou là je sais pas le moyen c'est bien de brosser votre langue et pour cela nécessairement une brosse à dents à quatre qu'on harcha et juste après t'as un gratte langue à des moments normalement c'est mon gratte langue normalement il te va chez les pharmacies à des années bah je n'ai la langue t'as comme donc il a la langue t'as comme quand tu bais dedans معناتها راهي فيها الماكله ولا لي باكتيري راهو فوقها اي سا سي ترو بيان ديك فو فيت سا اي فوالا دونك هكا عندكم سنيكم ولا لونك تاعكم كامل راهم نقايه اي فوالا سكو جوتيليز بروشان تروك اسي اسونسييل هو لو فيل دونتير Voilà, donc évitez les cures dans les parce que mes douches entre sénines surtout et des sénines comme les crèmes fibres dans qui me Anna, lazim un fil dentaire. Donc le fil dentaire personnellement Anna, mais n'utilise pas tous les jours. N'utilise pas le matin, le soir ou là. N'utilise qui vraiment n'a que les choses les sénines qui mettent le fer, le ham. Hani, j'ai mes choses les sénines.
نستعمل موراها لو فيل دونتير باش ما ترقدوش الماكله بين سنينكم ما باسكو هذه حاجه سا كوز التسوس بين السنين دونك دو بريفيرونس باش تكون ليجين تاعكم بيان وسنينكم نقايه وما يتسوسوش وما يتخسروش لازم تستعملوا ان فيل دونتير مي نهار تاكلوا لا بيوري ولا لا سوب ولا حوايج مو هكا ما يلصقوش البنان ولا نورمالمون فو نيت با اوبليجي تستعملوه باسكو ما يلصقوش بين السنين مي نهار تاكلوا اللحم ولا فو نيمغي با تاخذوا الماكله اللي صقابين سنيكم دونك فيل دونتير اي نيسيسير انسويت لي ستيرين دونك لي ستيرين تاني بو موا ماشي نيسيسير بزاف باسكو كي تستعملوه دايما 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 ايلي موفي هذه حاجه قالتها لي دونتيست قالت لي بلي il faut pas l'utiliser tous les jours parce que ça sera mauvais ومن بعد احنا ديجا الفوم تاع لاتر هما مديور pour combattre les bactéries déjà هو مديور il combat certaines bactéries et il combat شويه التسوس et tout ça دونك احنا ديجا فهمنا جون فيه هكا باش يعاونك et qui ديري هذا كل يوم c'est juste que tu vas abîmer هذاك لو truc franchement ما نعرفش لي تاعهم je suis pas dentiste donc نقولكم à peu près واش نعرف et واش نستعمل mais انا نستعملو de temps en temps نستعملو deux fois par semaine trois fois par semaine maximum au grand maximum et surtout le soir voilà نستعملو surtout le soir هذا مكان donc j'aime bien voir واحد كيما هذا même اذا ما نستعملوش كل يوم مي نحسو quand même nécessaire في la routine تاعي et enfin on va passer à tout ce qui est esthétique chouïa pour des dents un peu blanches et à des ziyada vous n'êtes pas obligé d'aura c'est un des hadouma les patchs blanchissants voilà elle a fait avoir 14 patchs et une stermel mindek نستعمل باغ اكزومبل نهار عندي ان ايفينمون ولا نهار نشوف سنية صفار وبزاف فرانشمون واقيل هذا ملي شريتو استعملتو غير دو فوا استعملتو اونيكمون دو فوا باسكو ما حسيتش كي تكون عندكم اون بون روتين سنيكم راح يبيضو اوتوماتيكمون كي يكونوا نقايا حيكون عندهم بياض ناتوريل بلا ما تسحقوا ديروا هاد الصوالح كاع سينو انا يا هاد لي باتش كيما قلت لكم بالك ملي شريتهم استعملتهم اونيكمون دو فوا جيسبر مازال باش يتبيريماو donc هادوما عندي زيادة juste pour avoir une blancheur et qui نستعملو خطرة برك déjà on شوف une grande différence sinon pour les patchs كاين حاجة الناس ما يعرفوهاش c'est que ils abîment ولا plutôt ils يوجعوا l'estomac donc إذا عندكم une gastrite ulcère d'estomac ولا des problèmes d'estomac هادايا المادة اللي فيهم نتوما أصلا كي ندار هذا يبقى نص ساعة في الفم دونك نتوما كنت تبلعوا في هذاك لو برودوي تبلعوا اي دابري مي ريشيرش il fait mal à l'estomac donc انا سي بور سا ما نستعملهمش بزاف اي سورتو باسكو مانيش حاسه لوتيليتي دوتيليزي سا مي كان ميم نحبو زياده من داك باش نيا يبانو مزيان اي انفان بيسك على بالنا بلي لي باتش غاليين كاين لو شاربون هذايا لو شاربون بلانشيسور هذا ماشي غالي هذا ثاني هذا ميت بيريماش دابري واش على بالي ميت بيريماش باسكو ايلي 100% اورغانيك اي سان برودوي كيميك فوالا ايلي 100% ناتوريل سي دو شاربون هذا ما سي دو شاربون هذا ثاني ايبي السنين ونحب نستعملو دو طون اون طون تري رارمون نستعمل هذا لو شاربون pour avoir une blancheur donc هادوما هاد الزوج مديورين جوست بور استيتيك باش يبيضوا السنين ماشي نقوا ما ينقوش ولا ينحوا السوسه ولا جو اذا عندكم دي بروبليم في سنينكم هادو سون با في بور سا هادوما سون في جوست بور استيتيك باش يبانوا سنينكم بيوضه اي فوالا سكو جوتيليز هذايا لو شامبو نستعمل معاه لا بروس ادون بروس ادون ديالو سي اون بروس ادون اون بوا دونك جبتها معاه هكا et franchement il est très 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 efficace ida ma tqedrouch tchrou les patch parce que balak ghaliyen et tout hada le charbon il est beaucoup moins cher je pense il est 150000 et il chid bzaf fait une grande quantité et tani ibyad trust me ibyad ida asnikom genre sfora bzaf ou comme habbinom ibyad tqedrou tstamelou tous les jours le soir de préférence parce que matin couche moi la direct le rdo et il marche super bien donc pour les faire commentaires ou je mets dentifrice tasslo bien toma ou je mets dentifrice ça dure comme bzaf et d'être essayé tout sans sodaine ou ça va comme fait et voilà et d'être parce que la vidéo va se faire un pouce vers le haut t'abonner et d'un pouce abonné ou dire la cloche puis je vous dis comme tellement mes nouvelles vidéos bon apparemment faut bzaf film de vidéo donc t'la fin la prochaine fois bye bye